ماسٹر ہے، اڄ ساری تباہی دا ذمہ دار ماسٹر ہے، اڄ ساری تباہی دا ذمہ دار ماسٹر ہے۔ تہوں یکیاں لعنتاں دا، تہوں یکیاں لعنتاں دا حقدار ماسٹر ہے، تہوں یکیاں لعنتاں دا حقدار ماسٹر ہے۔ اڄ ساری تباہی دا ذمہ دار ماسٹر ہے، تہوں یکیاں لعنتاں دا حقدار ماسٹر ہے۔ اے نواں نکور شعر، ویندا پیاں میں سفر تے، میرے ذہن دے وچ آئے، دل کیتے کہ میں جناب ہوراں کوں پیش کر چھوڑاں۔ بالکل نواں نکور شعر ہے، حالی تیکر میں ایکوں کاغذ تے وی نہیں لکھا، موبائل وچ کتھے محفوظ وی نہیں کیتا۔ میرا دل تھئے SYC Chishti production channel دے اتے میں چڑھا ݙیواں۔ ایں پاسوں موسم بڑا جیڑھا ہے نا بارش والا بݨیا ودے، دعا کرو اللہ پاک رحمت فرماوے مؤمنین مؤمنات دے اتے، تے باقی اللہ پاک زمینی آسمانی بلیات توں محفوظ فرماوے۔ ایں پاسوں ݙیہدے پیو بڑے زور دا جھڑ ہے میرے علاقے اچ، تے حالی بارش تاں الحمدللہ میرے علاقے اچ شروع کوئی نہیں ہوئی، تے پتہ نہیں کتھاں کنی وسدی کھڑی ہے، لیکن ہوا جیڑھی ہے نا او ݙسیندی کھڑی ہے کہ بارش کتھیں نہ کتھیں وسدی پئی ہے۔ اے میرے نال اڳے تساں ݙٹھی ہوسی او سائیکل والی ویڈیو، انہاں تلاواں دے نال میں ودا میں تھی آئے مچھی فارم ہے، لیکن ہک اے چیز ہے کہ نال انہاں نے کچرا رکھا ہویا ہے، بدبو بڑی ہوندی ہے۔ اللہ پاک انہاں کوں ہدایت ݙیوے۔ آوݨ والے، ونڄݨ والے دوست احباب، مسافر نال جیڑھے انہاں وسیب دے رہوݨ والے، او شودے بڑے اوں بو کولوں پریشان ہن۔ اللہ پاک انہاں مچھی والیاں کوں ہدایت ݙیوے، او اتھوں بو ختم کرن یا کوئی ایسا سپرے اوندے اتے کر کے رکھن تاکہ نال جیڑھے علاقے والے ہن انہاں کوں وی سکون ہووے تے انہاں دا وی کم تھیندا رہوے۔ نہ تاں اے تاں کوئی دنیا داری کائنی کہ آپ دنیا دے وچ مگن تھی ونڄن تے آوݨ ونڄݨ والے مسافراں دا سکون جیڑھا ہے نا او کھس گھنن تے جیڑھے اتھوں دے مقیم لوک ہن، جیڑھے اتھوں دے رہائشی لوک ہن، انہاں دا سکون برباد تھی ونڄے۔ روٹی کھاوݨ ویلے وی بدبو آندی ہے بڑی، مہمان پراݨا آیا ٻیٹھا ہووے تے بڑی بدبو آندی ہے۔ اللہ پاک انہاں کوں ہدایت ݙیوے مچھی فارم والیاں کوں، اے اپݨی جیڑھی اے غلاظت ہے نا، اے کہیں ٻئے پاسے سٹن، گھراں کولوں دور دراز کر کے سٹن۔ تے اگر تہاکوں ویڈیو اچھی لڳے تساں کمنٹ کریسو، اگر اے جیڑھی میں ڳالھ اصلاحی کیتی ہے، اے اگر السلام علیکم ورحمۃ اللہ تعالیٰ وبرکاتہ۔ جی میرے سوہݨے بھراوو، اے جیڑھی ویڈیو تہاکوں میں ہݨ ݙکھائی ہے نا، اوں کنوں بعد اے بارش آئی وے تے اتنا نناواں آندا پئے وے۔ تے اللہ رب العزت محفوظ رکھے امت محمدیہ کوں، امت محمدیہ دا مال جان رب تعالیٰ محفوظ رکھے، اپݨی حفظ و امان اچ رکھے۔ اے ہݨ تازہ ترین صورت حال وے، اے حالی بارش وسدی کھڑی ہے تے اے نناواں آندا پئے، ایݙے زور دا نناواں آندا پئے۔ اللہ پاک زمینی آسمانی بلیات توں محفوظ رکھے، اپݨی حفظ و امان اچ رکھے۔ دعاواں اچ یاد رکھیسو۔ السلام علیکم ورحمۃ اللہ۔